الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، الأول أنا أقول لكم بلغة أمهاتنا وآبائنا، وبعد إن شاء الله أنا أكلمكم معكم باللغة العربية. صحيح؟ أما بعد فإنك يرحمك الله. الله دې پتا باندې رحم وکي. دا چې ته وې پتا دې رحم وکي، دا چاته وې؟ ابو اسحاق ته وې، ابراهيم او یا چاته وې؟ احمد بن سلمہ، یعنی خپل معاصر ته وې. د دې ځنه رستو علت ذکر کوي د باعث علی الكتاب. ما معنی باعث ومل باعث؟ فإنك يرحمك الله قتوتونيس. الله دې پتا رحم وکي بتوفیق خالقک، په توفیق د خالق ستا کې. دا بتوفیق متعلق دې په ذکرتا پور دا رستو چې دې، یعنی الله دې پتا باندې سې شو کې رحم ذکرتا تا مختا ذکر کړي ودا خبره بتوفیق خالقک، په توفیق د خالق ستا کې چې رب ته توفیق درکړو چې ماته دا خبره وکړه. هغه کومه خبره وا؟ هغه دا خبره وا چې انک هممت بالفحص، تا قص کړو په فحص یعنی په تلاش د تعرف د جملې د هغه اخبارو چې هغه معصوري منقولي د رسول الله نه په سننو د دین او په احکامو د دین کې، یعنی په سننو د دین او په احکامو د دین کې چې کوم احادیث معصورو تا ماته وی استاذه په خدای بکیږي او پتا بکیږي دې کې لیک کتاب ولیکا، دې کې لیک سو کا وما كان منها او هغه چې د اخبارونه په ثواب او په عقاب کې، په ترغیب او په سکه په وغیر ذالک من صنوف الاشیاء، د اقسام او د اشیاءونه. خو تاره ویلو چې دا احادیث ولیکا خو بالاسانید، یعنی مع الاسانید، سره د هغه سندونو نه به نقلت چې په دغه سندونو دغه حدیث شي او دغه رنگ وتداولها اهل العلم، او اهل علم په خپل مابین کې د یو بل نسکړي نقل کړي فيما بینهم. فاردت تا اراده کړي و ارشدک الله، خدای دې مضبوط کا ان توقف چت على جملتها، چې ته خبردار کړې شي په جملې د دغه احادیثو مؤلفه محصاتا مجتمعه، چې هغه په یو جمع مؤلفي او محصات یعنی اشمارل شي، مؤلفه محصات یعنی په یو ځای باندې. وسالتني تا زمانه غختنه کړي وا ان الخص لها، چې زه د دې تلخیص کوم د دې احادیثو فی التالیف، په تالیف کې بلا تکرار یکسر، بغیر د تکرارنا، تکرارونه بډیر نه کوما. فإن ذلك دا تکرار زعمت استاد غمانو مما يشغلك عما له قصدت، دا بتا مشغوله کی دا هغه نه چستا قصد، ځکه ډیر تکرارات چکیږي نو هغه چې کوم مطلب یې هغه د سړی نه فوت شي، هر سړی نه شي من التفهم فيها. ستا قصد او چې په حدیث باندې پوه شي، نو چې دومره ډیر کثرت تکراری نو بیا خو په حدیث باندې یو سړی پوهیدل نشي. او ستا مطلب استنباط منها، ستا مطلب څه شی هو؟ هغه استنباط د دینه. نو استنباط خو باندې کې دی شي چې لک شانتي، نو چې دومره ډیر هینو بیا به څنګه څه شي؟ استنباط دا غینه کیږي، بیا خو به ډیر استنباط دا غینه نه کیږي کنه. وللذي سألت، دا خبر بارکه تا معنا غوښتنه کړې وا، خدای دې تعالی عزت درکې. کله چې ز خپل سوچ طرف ته لاړم او ما يقول الیه الحال ان شاء الله، هغه چې کوم ځای کې دا د مسلم مقدمه دا غره دغه چې سړي د کناټونو د आवाज کې تیشي نه یا څه نه کیږي، دا ګرانه ده. ته په کې اخا دې خو دې خو ګوري، دا خو ان غین بری ته نظر ساتلی.
وما تقول الیه او زب مکمل کوشش کوم چې د مختصر نه المختصر او اسهل او آسان درته وایم ته درې کزه په واپس کېږم چې تا ته لګه پته ولګي نو مطلب دا رې چې اوس چاول نه په اسانه باندې شي واشه نو سبق تا ګوره سوچونه نور مکوا د خپکیږي پدې چې بیزاوی کې بار تجوید خبره راتلې نو د ډېر خوشاله دلته تجوید نشته غواره دلته بخاص حالت خو د ډېر خوشاله وکنه هغه څنګه لغتونه وراتله انذرتهما ځان نه بيسوي نو به هر حال د ته دې کې بدا قصې بیان کوي غاړي دې غاړي ها وما تقول الیه الحال ان شاء الله اگر ان شاء الله چې کوم حال اور راضی کیږي دیتا حال یعنی مطلب آپ نے جو بات کہا ہے انشاءاللہ بے اعتبار معال وہ اچھی بات ہے وہ عاقبت محمودہ غسلری عاقبت ومنفعت موجودہ منفعت سی شیرے وظننت زمادہ خیالو کله چې ما تان مانه غختنه کولا د دې د مشقت وی کما دا کار چرتاو کان لازم علی علی که چرته ما دا کارو که ان شاء الله فایده به ګوره ما تر رسی چاته برا رسی ما ته برا رسی ها د دې فایده بچا ته رسی ما ته برا رسی نور خلکو ته برستو رسی ها او ما ته به د دې فایده سی شي راځي لاسباب كثيره د ډېر وجو په وجو و چې ذکر کوم نو هغه ډېر ذکر غواړي خو جمله د دې خبرو داره چې زبد د قلیل د دې شان نه یله چې لږ احادیث هغه اساني د ډېرو نه کنه او خامخ هغه سړی چې عند من لا تمیز عنهم من العوام چې هغه سره د سره ستمیزین عام سړی دی هغه په ډېرو احادیث وسکي یو سړی دی هغه خود تکړه او مضبوطه مستحکم دی په باب د احادیثو کې هغه ته ډېر احادیث ذکر شي خو فایده به تنه اوچته شي نو وی عوامو ته پکې څه فایده ده نو د دې وجه نه ما ډېر احادیث نه ذکر کول او د شاګرد مې چې کومه خبره کړله د قوی د سکړنی استاد پوه شوي جی په دې باندې اما بعد فانك يرحمك الله ها هنا تفصيل لا بد من معرفتها والتيقظ لسماعها والتيقظ يعرف بها من له قلب او القى السمع وهو شهيد الاول فانك يرحمك الله انك ما المخاطب لقوله فانك المخاطب فيه قولا الأول هو أبو إسحاق والثاني أحمد هو من معاصره فإنك المخاطب بهذه الكلمة إما أن يكون معاصر أو يكون هو تلميذه بس يرحمك الله بتوفيق خالقك من هذا المقام أن يذكر الباعث على التصنيف وقد قلت لكم مرارا من هذا الموضع يذكر الأول باعث على التصنيف والثاني مؤلف فيه والثالث شروط المؤلف والرابع تحسين الجواب تحسين السؤال وتحسين الجواب فمن هذا المقام يذكر الأمر الأول أعني الباعث على التصنيف بتوفيق خالقك معنى التوفيق لغة واصطلاحا علمتم فيما سبق بارك الله في علومكم وفي أذهانكم وفي قلوبكم أنا أظن هذه المسألة معلومة عندكم لا ضرورة إلى تذكرتها صحيح بتوفيق الجار والمجرور في تعلقه قولان الأول بالتوفيق يتعلق بيرحمك الله يعني فإنك يرحمك الله عليه فخدای دې زما قسمی کې ته پیږي ستاره پلار پم نه پیږي مخه ته کتاب ځان لکه دا شته کنه څه کتاب شته لکه بل نو بیا سبل څه چلو کوي کنه سلور کسان یو کتاب تناستي کتاب چې سینې دلان دی نه کنه تاسو امام رازی نه نال ماوردی یو کتاب چرته راک عدل دا خو چې د سماعت ناستي دا صم بكم عمي فهم لا يرجعون دا په ما بوج راولي دا ګوره د دې جنا غزه کې کتاب ډېر تکړه دا په ما زور دی نو ته ځکه لک خای دا چې
دا غنیش یا ته بیا وګوره دا د مقدمه انتهایی مشکله ده دا مسلم د دې دا مقدمه ده د نور څه نشته دا مقدمه او کتاب الایمان خود مسلم دي دا خو سړی ملا ماته دا لاندې سیندی لګیدل زه دا سیندی خو نه پرېدم دا نووي لګیدل دا نووي څه پرېدم صد الله په فضل یا مثلا د فتح الملهم لګیدل نو تاسو یا بزمانه پاتیس دا مونږ نه پریدو ان شاء الله نو د دې د وجنه دې ته ډیر خخ نظر کوي غوته بوته نیسي لاندې ته دو ایکم لیکلې ضمیر کی مسئله او چې د دې نه غځي کې په کتاب کې حافظ الکتب والله کې امام بخاری په پیدا سي چلته کتاب پروتي پوه شو کنه ها وسګورا ها هنا مسألة دقيقة غميزة وقد أوضحها السندي لكن لا تنظروا إلى كلام السندي أنا أقول لكم فإنك يرحمك الله بتوفيق خالقك ذكرت يعني بتوفيق الجار والمجرور في متعلقه احتمالا الأول يتعلق بيرحمك الله والثاني ذكرت صحيح لكن الاحتمال الأول ضعيف لأن معناه فإنك يرحمك الله بالتوفيق يعني رحمة الواجب صار مقيدا بالتوفيق صار والحال أن رحمة الله مطلقة ليس مقيدا بقيد وهذا هو كلام السندي فالصحيح أن يتعلق بتوفيق بقوله فيما بعد ذكرت فلهذا ذكر متعلق بذكرت يعني لا بقوله يرحمك الله وإن كان هو احتمال لكن ضعيف لكن لأنه يكون الرحمة في هذا المقام مقيدة والحال أن الرحمة مقيد أم مطلق رحمة الواجب مطلق غير مقيد بقيد ذكرت أنك هممت المفعول لقوله ذكرت هو قوله أنك هممت هذا هو مفعول لقوله ذكرت أنك هممت يعني أنت قلت لي أنك هممت الهم القصد الإرادة يعني أنك هممت يعني أنك قصدت بالفحص الفحص في اللغة تفتيش كردن التفتيش عن تعرف جملة الأخبار هممت بالفحص عن تعرف جملة الأخبار فمن هذا المقام يذكر المؤلف فيه يعني المؤلف فيه هو الأحاديث عن جملة الأخبار يعني عن جملة الأحاديث المأثورة عن المنقولة عن رسول الله صلى الله عليه وسلم وجملة الأخبار في سنن الدين وأحكامه في سنن الدين ما المراد من سنن الدين المراد من سنن الدين الأحكام الظاهرة والأحكام الباطنة فبينهما تباين فبينهما الأحكام الظاهرة والأحكام الباطنة أبي المراد من في سنن الدين المراد من السنن المندوبات والفرائض والواجبات وغيرها والمراد من أحكامه الواجبات فهذا هو من قبيل عطف الخاص على العام أبي المراد من السنن الطرق من السنن الطرق العامة والأحكام خاصة فهذا هو من قبيل عطف العام على الخاص فهذا العطف إما من قبيل عطف المباين على المباين أو من قبيل عطف الخاص على العام أو من قبيل عطف العام خاص على العام أو من قبيل عطف العام على الخاص هذا هو الكلام
صحيح؟ فهمتم؟ الحمد لله. وما كان منها في الثواب والعقاب، وما كان منها، الضمير في منها راجعة إلى الأخبار، يعني أنت هممت بالفحص عن جملة الأخبار، وما كان منها الأخبار التي واردة في الثواب والعقاب في الآخرة والترغيب والترهيب وغير ذلك من صنوف الأشياء، وغير ذلك بالأسانيد. المراد منه بالأسانيد يعني مع الأسانيد، بالأسانيد يعني مع الأسانيد، ليس هو جمع للسند بل هو جمع للإسناد. الإسناد مفرد، الأسانيد جمع. عبد الحي تسمع كلامي؟ الأسانيد جمع ومفرده الإسناد ومفرده. لكن ها هنا السؤال، اعتراض سؤال، وهو الأسانيد جمع الإسناد، والإسناد مصدر، والإسناد والمصدر لا يصنع ولا يجمع، فما هو الجواب؟ الجواب من هذا السؤال، الإسناد ولو كان مصدرا، لكن المصدر يصنع ويجمع إذا قصد به الأنواع، إلا أن يقصد، والمصدر لا يصنع ولا يجمع إلا أن يقصد الأنواع. يعني متى قصد الأنواع فالمصدر يصنع ويجمع. فهمتم؟ خلاصة الكلام، المصدر يدل على الماهية المعرة عن التعدد والتكسر، لكن إذا قصد بالمصدر الأنواع فيجمع المصدر. وفي هذا المقام قصد بالمصدر الأنواع، فلذا جمع بالأسانيد، جمع التي بها نقلت، الأسانيد التي بها نقلت بسبب تلك الأسانيد، وتداولها أهل العلم فيما بينهم، وأهل العلم ينقلون فيما بينهم ويتدارون وينقلون فيما بينهم. فأردت أرشدك الله، فأردت من هذا الموضع يتكرر الكلام، من هذا الموضع يتكرر الكلام، من هذا الموضع يتكرر الكلام. ومع هذا يدعو لتلميذه، أرشدك الله، يدعو لتلميذه. فيه الإشارة، ينبغي للأستاذ وللشيخ أن يدعو لتلاميذه، أن يدعو لي ويتكلم معه بكلام حسن، ويتكلم معهم بكلام حسن وبخلق حسن. فهذا هو من آداب الشيخ والأستاذ. فهمتم؟ أرشدك الله أن توقف، أن تطلع على جملتها، على جميعها، مؤلفة محساة، مؤلفة مجتمعة معدودة مجتمعة. ومن هذا الموضع يذكر، ومن هذا الموضع يذكر المؤلف، يعني شرط مؤلفي الاجتماع الأحاديث، شرط مؤلفي اجتماع شرط مؤلفي اجتماع الأحاديث، شرط مؤلفي اجتماع. وسألتني، ومن هذا الموضع يذكر التكرار، وسألتني، आपने मुझसे पूछा था أن ألخصها لك في التاليف بلا تكرار يكسر. يعني أنت سألتني أن ألخصها لك لكن بغير تكرار كثير، بغير تكرار كثير، يعني لا أكثر في التكرار، لا أكثر في التكرار، لا أكثر في التكرار، لأن لكثرة التكرار نقص، وهو الاستنباط لا يمكن منها، التفهم لا يمكن منها، فلنا أن ألخصها، فلي أن ألخصها وأختصرها،
وأجتنب عن التكرار الكثير، عن التكرار لا. فإن ذلك ضمير ذلك راجع إلى التكرار. فإن ذلك زعمت، زعمت بمعنى قلت، زعمت بمعنى قلت. ها هنا مسألتان لا بد من معرفتهما. خلاصة الكلام الأول التركيب لهذه الجملة، التركيب لهذه الجملة. والثاني ما معنى زعمت؟ الزعم القول الباطل، الزعم في اللغة القول الباطل. فما معنى؟ فما تفهم كلامي؟ الحمد لله. التركيب فإن ذلك زعمت، انظر له. فإن ذلك زعمت، فإن ذلك مبتدأ مما فيما سيأتي خبره. زعمت جملة معترضة، فإن ذلك مما قصدت، ذلك مبتدأ مما قصدت خبره. وبين المبتدأ والخبر جملة عبد الحي، جملة معترضة وهو قوله زعمت. صحيح. التركيب الثاني ذلك، فإن ذلك مبتدأ اسم، زعمت خبره، مما مفعول ثاني، مما مفعول ثاني. إذا والأول هو، والأول مقدر، أعني إذا زعمته كائنا مما يشغلها، إذا زعمته كائنا مما يشغلك. استادا گمانو کائنو داغینا چی تاب مشغول کی، تاب پریشان کی، تاب یو سٹ کی دا تفهم او دا استنباطنا. ترکیبان استطعتم ان تتكلموا معي في التركيب؟ نعم. فإن ذلك مبتدأ مما خبره، زعمت جملة معترضة. التركيب الثاني ذلك مبتدأ، زعمت خبره، ضمير في مرتبة المفعول مقدر، مما مفعول الثاني. تشريح الكلام تقدير العبارة إذا زعمته كائنا مما يشغلها، إذا زعمته كائنا مما يشغلها. صحيح. البحث الثاني قلت لكم ما معنى قوله زعمت؟ الجواب قال السيبوي وزعم الخليل، قال السيبوي زعم الخليل بمعنى القال الخليل. الزعم كما يطلق على القول الباطل هكذا يطلق على القول فقط بدون البطلان، كما قال السيبوي وزعم الخليل. وفي الحديث إن شاء الله سيرد عليكم إن شاء الله فانتظروا، وهو وزعم رسولك إن الله فرض علي 5 صلوات، وزعم رسولك أعني قال رسولك، قال رسولك. صحيح. فإن مما يشغلك عما له قصدت، يعني لشيء قصدت، لشيء قصدت، لشيء يشغلك التكرار، يشغلك التكرار الكثير، يعني التكرار الكثير يشغلك عما له أردت. إرادتك التفهم، وإرادتك الاستنباط، والتفهم والاستنباط، التفهم والاستنباط لا يمكن مع كثرة التكرار، لا يمكن مع من التفهم
من التفهم متعلق بقوله قصدت، يعني قصدت من التفهم فيها والاستنبات منها. وللذي سألت أكرمك الله. انظر لهذا الكلام، وللذي سألت خبر مقدم، عاقبة محمودة مبتدأ مؤخر، أو وللذي سألت مبتدأ عاقبة محمودة خبر. وللذي سألت أكرمك الله جملة معترضة حيث حين رجعت إلى تدبره، متى أرجع إلى تدبره، إلى تدبري وإلى فكري، يقع في قلبي أنك قلت قولا حسنا، قولا جميلا، قولا صادقا. وما تؤول إليه الحال إن شاء الله هذه الكلام إن شاء الله مقيد بقوله إن شاء الله. ينبغي أن يكون الكلام هكذا، لأن كل الأفعال بطريق التيقن، فهو في علم الله عز وجل وفي قدرته عز وجل، فلذا صدر كلامه بقوله إن شاء الله. عاقبة محمودة ومنفعتنا موجودة. وظننت حين سألتني تجشم ذلك أن لو عزم لي عليه. في هذا الكلام ركاكة ولطافة. الأول أنا أقول لكم قولا عليكم بالشهود، أي بالشهود القلب والنفس. ها هنا لفظ وهو لفظ العزم، لفظ العزم ولفظ الإرادة، لفظ العزم ولفظ الإرادة، لفظ العزم ولفظ الإرادة. الإرادة تعلمها ترجيح أحد المقدورين في أحد الأوقات هي الإرادة. العزم عبارة عن حصول الشيء في الخاطر بعد أن لم يكن حصول خاطر في الذهن لم يكن. عزم دي ته وي خبره د مخ کې زړه کې نه او بیا شي راش صحيح. فالله تعالى يريد صحيح إرادة الواجب الصحيحة، لكن عزم الواجب غير الصحيح، لأن هذا المعنى لم يمكن أن يتحقق في الواجب تعالى وتقدس. صحيح. وبعد أنا أقول ها هنا يريد الاعتراض، لكن أنا أريد الاعتراض، لكن قبل الاعتراض يجب علينا، يعني يلزم علينا أن أترجم كلام العلامة كلام إمام مسلم رحمه الله بطريق المحاورة. انظروا له. وظننت زمادا گمان دکاله چې تا مانه غوښتنه کوله تجشم ذلك مشقت ذلك. تجشم څه ته ویل کېږي؟ مشقت کشیدن. ان لو عزم لي عليه، کد الله د طرف نه زما د پاره په دې عزم شو، یعنی که الله ما د پاره عزم کو، الله زما د پاره څه شی وکړو او وقضی لی تمامه فیصله د الله را طرف نه وشوه زما د پاره د تمام، نو کان اول من یصیب نفع ذلك، اول هغه کس چې ته فایده رسی یا خاصتا هغه به زیم قبل غیری من الناس، قبل غیری من الناس، قبل غیری. فالآن يرد الاعتراض. أنت قلت لو عزم الله لي بذلك الأمر تكون فائدتها إلي خاصة قبل غيري من الناس، فالله عز وجل مستغن ومنزه عن العزم.
لأن العزم حصول الشيء في الدماغ يا في الذهن يا في الخاطر. لم يكن يعني كان معدوما وبعد هذا حصل في الخاطر. هذا الشيء لم يمكن في الله عز وجل. لهذا الاعتراضات أجوبة متعددة متكسرة. أما الجواب الأول القصد والعزم والإرادة والنية كلها ألفاظ متقاربة. فالمراد من العزم ها هنا الإرادة. فالمراد العزم والإرادة والقصد والنية كلها ألفاظ مترادفة قريبة المعنى. فالمراد من العزم ها هنا الإرادة. فالله يتصف بلا إرادة، مريد الخير والشر القبيح ولكن ليس يرضى بطلب لا محال. صفات الذات والأفعال ترى قديمات مسونات الزوال. تستفيدون وتفهمون كلامي. بارك الله في علومكم وفي أذهانكم وفي فطانتكم وحذاقتكم آمين. وما ذلك على الله بعزيز. الجواب الثاني العزم ها هنا بمعنى اللزوم. العزم بمعنى انظر له أن لو عزم لي عليه، أن لو عزم لي المذكور لفظ العزيمة لكن بمعنى لا اللزوم. وفي الحديث وفي أم عطية نهينا عن اتباع الجنائز ولم يعزم علينا. لم يعزم بمعنى لم يترك. لم يلزم الترك. لم يلزم الترك غير لازم علينا. خلاصة الكلام العزم بمعنى اللزوم. أن لو عزم بمعنى لزوم. إذا كان العزم بمعنى اللزوم فالأمر سهل بعد إن شاء الله. الأمر سهل إن شاء الله. فهذا جوابين صحيحين. العزم لو عزم لي ذكر العزم والمراد منه الإرادة أو المذكور ها هنا لفظ العزم ومعناه اللزوم. فالأمر سهل بعد إن شاء الله. هذا القول قد تم، كلام تم لأسباب كثيرة. انظروا له لأسباب كثيرة. أعني النفع ذلك أول من يصيبه إياي خاصة. يعني النفع هذا الكلام لي لا للغير. عبد الحي نفع هذا الأمر يعني التلخيص بغير تكرار. نفع ذلك لي خاصة لغير من الناس لأسباب كثيرة. هذا الكلام فيه احتمالات ثلاثة. الأول يتعلق هذا الكلام يصيبه من يصيبه. والثاني هذا الكلام يتعلق بقوله وألخصها. والثالث يتعلق بقوله عاقبة محمودة. عاقبة يعني عاقبة هذا الأمر محمود لأسباب كثيرة.
دي كلام كسمرة احتمالات. الأول يتعلق بقوله نفعه يصيب إلي خاصة لأسباب كثيرة يطول بذكرها الوصف، يطول بذكرها أي البيان. يعني إن كنت مبينا فالكلام طويل في هذا المقام، لا أطول الكلام، لا أطول، لا. إلا أن جملة ذلك، إلا أن جملة، يعني لا أذكر الوجوه كلها لطول البيان، إلا خلاصتها ومختصرها، إلا خلاصتها ومختصرها، وهو أن ضبط القليل من هذا الشان، أن ضبط قليل من هذا الشان أي علم الأحاديث بالأسناد، من ذلك الشان يعني علم الأحاديث بالأسناد. ضبط القليل وإتقانه أيسر سهل على المرء، أيسر سهل على المرء من معالجة الكثير منه، من معالجة يعني من معالجة الكثير، يعني من وقوع الكثير منه، من زمت دلقوا ثاني وديرو سيشي جران. معالجة الوقوع، الدخول من الوقوع، ولا سيما عند من لا تمييز عنده من العوام، لا سيما الرجال الذين لا يتميز عنه عن عوام الناس لا يفهمون. المراد من العوام في هذا الموضع أنا وأنت، نحن العوام الذين ليس له مهارة تامة في الحديث. فالمراد من العوام ليس الذين المزارعين، ليس المراد من المزارعين، ليس المراد منهم مشتري الباذنجان أو مشتري البطاطيس أو مشتري الخيار أو مشتري الصنابر أو بايعي أو مشتري الفلفل السوداني أو مشتري التفاح والمشمش والخوخات والكرنب وغير ذلك من الأمور. أنتم تعرفون معنى هذه الأشياء التي كنت ذكرتها؟ خاوري نو آلوگان، پالک، بنگوپی، بلگوپی، او دغه رنگ مثال په تور باندې نشپاتای، او دغه رنگ هغه اړو، او د پکې صرف تفاح پیژن. وای خدایا ها الباذنجانو نه دا ګوره فایده کوي هر قسم. دا ما تاسو ته اسې ووې، ځکه مې راته ووې چې مې لکه تاسو دا نومونه یاد کړئ. یوه خبره ماسې خو څوک نه کوي که نه، په دې دومره زیاتې هوا کې چې سړي نه خولې بهیږي خو څه چل خوي که نه، دا سوچ یې ورسره که نه چې دا سړي به څنګه په دې خبره پوهېږي. نو تاسو پوه شوئ چې څه حده پورې شکر دی پوه شو. كما أن مشتري الأفندي لا يعلم، الأفندي سنترخا ديتوي بوش يوسف سمتريتوي خاذا بريدا مسألة. المراد من العوام نحن، هم في العوام، نحن في العوام لسنا بمحرة لعلم الحديث ولعلوم الحديث. فهو يقول ولا سيما عند من لا تمييز له من العوام إلا بأن يوقفه على التمييز غيره، مگر چې پوهې کې په تمیز بل سړی
عوام لخامخا غریبان خو پسم نه پیږي الا مگر چې عبدالحی راشو پويږي او کنه پويږي په خپل پټکیو تړي چې پوښه الا مگر بان يوقفه ضمیر تا ګورا دا سړی رملا ماته الا ان يوقفه على التمييز غيره چې بل کس پیسي شي کی. فإذا كان الأمر في هذا كما وصفنا، إذا كان الأمر كذلك عن العوام لا يفهمون الأحاديث، فالقصد منه إلى الصحيح القليل أولى بهم من ازدياد السقيم. يعني القصد إلى القليل لهم أعلى وأرفع وأشرف من ازدياد السقيم. وإنما يرجى بعض المنفعة. غرض الإمام من هذه العبارة دفع اعتراض أنت تقول القليل أولى، والعلماء الكرام يقولون والمحدثون الكرام يكسرون الأحاديث في كتبهم، فهو يقول أنا أنظر إلى القليل لأن العوام لا يفهمون وليس فيه فائدة وليس فيها فائدة، والعلماء الآخر من المحدثين الكرام والأئمة المجتهدين ينظرون بأن المخاطبين من أهل العلم وأنقل عنهم الأحاديث بطرق متعددة متكسرة فلها فائدة، فله للتكرار فائدة، ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات. هم يفعلون في الفعل الحسن وأنا أفعل الفعل الحسن، هم يرجو الله واليوم الآخر ونحن نرجو الله واليوم الآخر. إن الله لا يطلع على الصواب في الآخرة. هل الواجب يطلع؟ کافر نشه خدای ستړی کیږي په دې چې چاله ثواب ورکي؟ لا، الله نه ستړی کیږي چې ثوابونه ورکي، هغه له دې دغه ثواب ورکي او بس وي مال به زما درې ثواب راکړي. وإنما يرجى بعض المنفعات في الاستكثار من هذا الشان من هذا الشان أي علم الحديث بالإسناد، والمراد من الشان هذا، وجمع المكررات منه لخاصة من الناس هم خلص الناس ممن رزق فيه بعض التيقظ والمعرفة. هم الناس أوتوا من الله عز وجل لهم التيقظ والمعرفة بعلم الأحاديث، فلهم مرتبة جيدة وقريحتهم قريحة جيدة، فجائز لهم أن يستكثرون ويستكثرون المحدثين لمثل هؤلاء من المحدثين، لهم فائدة في هذا التكرار. آغا خلق چاگی تا رزق ورکلی شی دا بعض متیقظ و دا معرفت خدای پا سینہ کی معرفت چولی اللہ پا دماغو کی قوت. لهم بعض التيقظ ولهم بعض المعرفة ولهم فتانة وزكانة سمحاء في مثل هذه المسألة، فجائز لهم التكسر. والمعرفة بأسبابه يعني ممن رزق فيه بعض التيقظ والمعرفة بأسبابه وعلله أسباب الحديث وعلل الحديث. يقولون المهرة أسباب والعلل، مثلا فسق الراوي عدم ضبط الراوي، كذب الراوي، كفر الراوي وغير ذلك، وسوء فهم الراوي، فهذه علل وأسباب 10 تقريبا، إن شاء الله سأذكر لكم بالتفصيل فيما بعد إن شاء الله. فهذه هي الأسباب وهي العلل.
فإن ذلك إن شاء الله، فإن ذلك إن شاء الله، يعني هذا الاستقصار. فإن ذلك إن شاء الله يهجم، فإن ذلك يهجم. المراد من يهجم الأخص، فإن ذا إن شاء الله يهجم بما أوتي من ذلك، يعني الأخص فيما أوتي من ذلك على الفائدة في الاستكثار من جمعه. آغا خلق چاغیت اللہ بعض تیقظ و معرفت ورکڑے بی اسبابه و علله، دا خلق انشاءاللہ دی با اخص کے آغا چی دی تورکڑے شویری من ذالک دا دینا و تورکڑے شویری دا دی کسرتنا علی الفائدة فی الاستکثار من جمعه، بفائدے معنی دا استکثار دا، بفائدے معنی دا چانا دا اغیت استکثار فیدہ رسی. فأما عوام الناس الذين هم بخلاف معاني الخاص، بخلاف معاني في معاني الخيال إضافة الموصوف إلى الصفة، يعني إضافة الموصوف إلى الصفة، يعني بخلاف الخاص، بخلاف الخواص المقصودين المرجوع إليهم. أما عوام الناس بخلاف معاني الخاص، يعني بخلاف الخواص الذين بخلاف الخواص المقصودين، بخلاف الخواص المقصودين هم أئمة، هم المجتهدون من أهل التيقظ والمعرفة، فلا معنى لهم في طلب الحديث الكثير، فلا معنى لهم أنهم يقصدون الأحاديث الكثير والحال قل عجزوا عن معرفة القليل، عن معرفة يعني هؤلاء عاجزون ضعيفون عن معرفة القليل، وهم يطلبون ويقصدون الأحاديث الكثيرة، فلا معنى لهم. في هذا الزمان يقولون بالخصوص خصوصا الطلباء الكرام، ما معنى قوله الله استوى على العرش؟ الله، فهذا هو كلام دقيق وليس مع السائل علم قليل، فكيف يسأل عن هذه المرتبة وعن هذا الأمر الجزيل؟ فهؤلاء. أما عوام الناس فهم بخلاف معاني الخاص، يعني هم متزاد الأئمة، هم متزاد المهرة، هم خلاف الخواص المقصودين، هم بخلافهم، يعني هم أزدادهم. فكيف يطلبون الأحاديث الكثير والحال أنهم قد عجزوا عن معرفة القليل، عن معرفة القليل. فهمتم كلام العلامة وكلام الإمام بأكمل تفهيم؟ بارك الله لكم. ها هنا سؤال دقيق عميق يرد في أسفار يرد في الأسفار وفي الكتب، رأيته كثيرا. ها هنا دعوة خاصة. كان أول من يصيب نفع ذلك إياي خاصة، وہ کہہ چکا ہے کہ اس امر کا فائدہ مجھے ہوگا، دیگر کو نہیں ہوگا. ابھی جو دلائل دیتے ہیں لأسباب کثیرۃ، لأسبابنا، اس میں تو وہ کہتے ہیں کہ دوسروں کو فائدہ ہے، دعویٰ یہ ہے کہ مجھے فائدہ ہوگا. دلیل جو پیش کر رہا ہے تو اس کے اندر تو یہی بات ہے کہ دوسروں کو فائدہ ہوگا. کس کو فائدہ ہوگا؟ دوسروں کو فائدہ ہوگا. نو دا خبر صحیح کا غلط رہا. شابہ شابہ، دا صحیح نہ دا کہنا. تاسوس دا عربین بغیر پا پختو پوئے گئے نہ کہنا ظالم بچو. یعنی حاصل الکلام ان دعواہ، حاصل الکلام ان دعواہ فائدة هذا الأمر يرجع إلي خاصة. وقال في العبارة لأسباب كثيرة يطول، فهو يذكر من هذه العبارة فائدة كثير من الناس، يعني فائدة الناس، فالتقريب غير تام، يعني الدليل لا يرد على الدعوة.
دعواه شيء واحد ودليله شيء آخر. ګوره یقیني پوه شوی په دې مخکې نه وی پوه شئ که اوس ګوره څه شوی اوس صحیح پوه شاه صاحب ته پوه شوې که نه ودې وژله وه ته خو دغه یو شي باندې پوهېږې نو مطلب دا دی نفل ډېر کوي که نه تهجد او دغه فلان ډینګ دا ډېر زیات کوي سنتو سره هم ډېر کوي لکه دا رواتب او دا ما قبل مؤکده او غیر مؤکده صحیح ده که نه هولاړ سنت او پراته سنت لکه ټول شاه صاحب کوي ماشاءالله ما ته ګوره که نه بیا ورپسې خبرې کوم ګوره صحیح شوه خلاصة الكلام ها هنا دعوة ودليله الدعوة شيء آخر والدليل شيء آخر فالتقريب غير تام من ها هنا التقريب غير تام التقريب الغير التام عبارة عن أن يكون الدعوة شيء آخر والدليل شيء آخر. الجواب ها هنا عبارة منصوصة هو وعبارة باعتبار المفهوم يعني خلاصة الكلام نفع ذلك الأمر يرجع إلينا يعني فائدتها سنية عامة هذا هو مفهومه هذا هو فالدليل تام على دعواه لكن هذا الأمر في غاية التكلف وإن أوردها الشارحون الكرام في كتبهم. الجواب الثاني هذه العبارة يتعلق بعاقبة محمودة عاقبته يعني عاقبة هذا الأمر محمودة لأسباب كثيرة لأسباب هذا هو الراجع عندي. الثالث يتعلق بقولها ألخصها أن ألخصها في الصفحة السابقة التي قرأناها ألخصها فهو يتعلق بقولها يعني ألخصها لأسباب كثيرة لكن فيه اعتراض وهو التباعد ألخصها مذكور فيما سبق لأسباب مذكور فيما لحق بعده فبين المتعلق وبين المتعلق فصل كثير وبون بعيد فالراجح عندي هي تعلقه بقوله عاقبتنا فالتقريب تام وصلى الله